السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا ہوسٹ محمد یعقوب، تساں ݙیکھدے پئے ہو یوٹیوب چینل کے بی یعقوب۔ اللہ دے کرم نال تے فضل نال میں ٹھیک، امید کراں تساں سارے ٹھیک ہوسو، سارے طبیعت صحت وی ٹھیک ہوسے۔ جیڑھے دوست ساݙے چینل تے نویں ہیں تاں ساݙے چینل کوں جلدی جلدی کر کے نا سبسکرائب لائک کرن۔ اڄ دی مزیدار ویڈیو شروع۔ اڄ دریائے کنارے تے آئے کھڑوں تے ساݙے نال کجھ دوست بھائی وی ٻیٹھن، اے ٻیٹھن کیونکہ مچھی دا شکار کرݨ آلے، ہک جھونپڑی جئی ہے، ہیندے تلوں اپݨی سیٹنگ کریندے ٻیٹھن، او وی تہاکوں ݙکھیندوں۔ جی دوستو، اے سیٹنگ کریندے ٻیٹھن مچھی دی، کجھ کنڈی وغیرہ دی، تاں بہت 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 جلد تہاکوں شکار ݙکھیندوں کہ مچھی دا شکار کیویں ہوندے اور مچھی کیویں پکڑیندی ہے۔ تاں براہ راست تہاکوں مچھی پکڑ تے ݙکھیسوں۔ ٻیٹھن، اے ساݙا بھرا ہے عابد حسین، کیونکہ اساݙے گھر توں تقریباً 3-4 کلومیٹر دور ایندا گھر ہے، تاں ایکوں شوق ہا کہ یعقوب بھائی اساکوں مچھی دا شکار کرواؤ۔ تاں جی اڄ پڄ ڳیوں دریائے کنارے تے، تاں ایندا شوق اڄ پورا کریندوں۔ ٹیم جو ہے اپݨے کم دے وچ مصروف ہے، کنڈیاں وغیرہ سیٹ کریندی ٻیٹھی ہے، تاں ݙور وغیرہ سیٹ کریندی پئی۔ اساں اتنی دیر وچ سیر تفریح کر گھنوں تے تہاکوں اتھوں دا ماحول ݙکھا گھنوں کہ اتھوں دا ماحول کیویں ہے۔ میں آ چکیا ہاں دریا دے نال، بالکل دریا دے نال کھڑاں۔ تاں اے دریائے سندھ دی ہک چھوٹی جئی شاخ ہے، تاں اتھاں پہنچ چکیوں۔ اے نال اے پتھر یعنی سپل، جیکوں سپل آکھیا ویندے۔ اے سپل ہیں وجہ توں لیندن کہ اے دریا جیڑھے ٹائم کٹاؤ کریندا ہمسے نا، اڳے پہاڑ، ہک پہاڑ دی شکل ہوندے، یعنی تلے او زمین تکر گہرے تکر نا پتھر وچھا ݙیندن، ڄال بݨا ݙیندن، تاں دریا اوکوں ٹکر تے واپس لڳا ویندے یا ایکوں اتھوں لڳ تے واپس یعنی موڑ کٹ ویندے۔ تاں اے ہیں وجہ توں سپل ݙتا ویندے۔ اے گورنمنٹ دی طرف توں ہوندے کہ دریا ایکوں اڳے تے کٹاؤ نہ کرے، کیونکہ اڳوں شہر وی تھی ویندے ہک چھوٹا جیہا، اوندے شوگر مل وی ہے، جے ڈی ڈبلیو، جمال دین والی اگر سݨیا ہووے تاں او ہیں توں نال اڳوں قریب تھی ویندی ہے۔ تاں انہیں یعنی رل تے اے سپل ݙتے، گورنمنٹ کوں آکھیے کہ ساکوں سپل ݙتا ونڄے، ساکوں خطرہ ہے، ساݙی مل کوں خطرہ ہے، تاں ہوں وجہ توں اے سپل رکھیا ڳئے تھے۔ نال جڑے رہسو، بہت جلدی تہاکوں کشتی ݙکھاوݨ والے ہوں، کیونکہ نال پتݨ وی ہے، تاں اتھاں تہاکوں کشتی وی ݙکھیسوں، مکمل سیٹ اپ ݙکھیسوں دریا دے نال کہ اتھاں دے لوگ کیویں ہن اور کیا کھاندے پیندن، انہاں دی غذا کیا ہے، سب کجھ ݙکھیسوں۔ اساݙی ویڈیو نال جڑے رہسو، اساݙی ویڈیو کوں سکپ بالکل نہیں کرݨا۔ جیسے کہ کافی خوبصورت ماحول ہے، جیویں اسمان بالکل ݙیکھو بادل نال چھایا ہویا ہے، تاں کافی سایہ وی ہے، اتنا پرسکون ماحول ہے، اتنی دھوپ وغیرہ ہی کونی۔ تے تہاکوں کشتی ݙکھا گھنوں میرے خیال دے مطابق، ہاں دور کوں ݙکھا گھنوں۔ او بیک سائیڈ میں ݙیکھو کشتی ویندی پئی ہے، ہک منٹ، ہاں ویور نظردی پئی کشتی۔ سائیڈ ݙیکھسو پچھوں کشتی ویندی پئی، چھوٹی جئی کشتی۔ تاں تہاکوں او کشتی وی ݙکھیندوں، لیکن صبر کرو، تھوڑا حوصلہ رکھو، حوصلہ ہوݨا چاہیدا ہے۔ جتنے تک اساݙے دوست مچھلی دی تیاری مکمل کر گھنن، یعنی او جتنا سامان ہے مچھی دا او سیٹ کر گھنن، تے ولا تہاکوں ݙکھیندوں شکار کہ کنڈی کیویں سٹیندی ہے اور مچھی کیویں پکڑیندی ہے، او وی تہاکوں ݙکھیندوں۔ تے اساݙی ویڈیو نال جڑے رہسو۔ چھوٹی جئی جھونپڑی جیندے وچ اساݙے دوست، اساݙے فرینڈ ٻہہ تے مچھی دی مکمل تیاری کریندے ٻیٹھن کہ مچھی کیویں پکڑیسے، اوندا یعنی ݙور سسٹم یا کنڈی او سیٹ کریندے ٻیٹھن۔ تے ہک سانپا ہوندا نا، او سانپا وی کنڈی وچ پاوݨا پوندے، او ہی لیندے پئے۔ تاں اے چھوٹی جئی جھونپڑی بݨی والی اتھے۔ اے جا تہاکوں پرسکون ماحول کتھائیں نہ ملسے۔ ویسے گورنمنٹ کوں ہیندے توں قبضہ کرݨا چاہیدا ہے۔ آلریڈی گورنمنٹ دا ہیندے توں قبضہ ہے، لیکن اتھاں تے پابندی لاوݨی چاہیدی ہے۔ ایکوں ہک وزٹ دے طور پر بݨاوݨا چاہیدا ہے اور اتھاں ٹکٹ ہوݨی چاہیدی ہے۔ اتنا وی خوبصورت ماحول ہے اور اتھاں پہاڑ دے نقش وی موجود ہن، کیونکہ اوریجنل پہاڑ تے تاں کونی، لیکن پتھر شتھر جیڑھے سپل توں لڳے پن، اے ہک پہاڑ دی شکل منیندن۔ تاں بالکل پہاڑ لڳدا پئے، دریا ہے، سبزہ ہے، جھیل ہے، خوبصورت ماحول ہے، جھونپڑیاں بݨیاں ہوئیاں ہن۔ تاں گورنمنٹ کوں اتھاں کافی منافع بخش وی تھی سڳدے۔ اگر اتھاں ٹیکس لا ݙیوے تاں وزٹر جیڑھے وی ٻاہروں آمسن تاں او ضرور ٹیکس ایندا پے کریسن۔ اور ہک کنڈی ساݙی تیار تھی ڳئی ہے۔ اساں ہک کنڈی دریا دے اندر پیندے پیوں کہ مچھی کیویں پکڑنی ہے، کیویں سٹنی ہے، سب کجھ تہاکوں ݙکھیندے پن۔ جیسے کہ پچھوں اختیار احمد کھڑے۔ اختیار احمد، کنڈی سٹیندے پیو؟ جی ہاں۔ کیڑھے طریقے سٹیسو؟ بس پھرکا پھرکا سٹیسوں ٻیا۔ اچھا، ݙکھاؤ نا جلدی سے، اساں بے تاب تھی کھڑوں کہ مچھی کیویں پکڑیندی ہے۔ او کیونکہ کجھ سیٹنگ کریندے پن، ݙور دی سیٹنگ کریندے پن، کر گھنن۔ ماشاءاللہ، کافی اتنا خوبصورت ماحول یار، میں نے کبھی نہیں دیکھا، واقعی کبھی نہیں دیکھا۔ بہت بہت تھکݨ دے بعد، کافی دیر تھکݨ دے بعد اساں کوں لڳی پیاس، تاں اساں آ ڳئے نلکے دے کول تاں پاݨی پینے۔ تہاکوں نلکا وی ݙکھیندوں۔ اے ساݙا نلکا۔ کافی دیر کم کرݨ توں بعد، مچھی نہ لڳݨ دے بعد اساں آ ڳیوں نلکے تے پاݨی پیوݨ۔ چلو پاݨی تے پیوں، مچھی نصیب دی۔ بندہ اپݨے آپ کوں تسا تاں نہ رکھے، پیاس تاں بجھاوے، باقی اگر مچھی نصیب دی ہوسے تاں لڳ ویسے، نہیں تاں اللہ اللہ حافظ۔ پہلے بکھ مر ڳیا سے، ہݨ بکھ مر ویسوں۔ ویور گھر چیک کرو، تہاکوں نظردے پن پتہ نہیں کونا کیڑھی جگہ تے۔ او سامݨے گھر چیک کرو، میں تاں بیک کیمرے نال چیک کرنا۔ اے گھر چیک کرو، بالکل جھوپڑیاں پڑیاں ہوئیاں۔ ہاں، درختیں دے درمیان ہک ٹریکٹر وی کھڑے، شاید نظردا پئے کونا۔ اے ٹریکٹر کھڑے، ککر دے نال۔ میسی ٹریکٹر کھڑے چھوٹا جیہا۔ عابد بھئی، اے سب جنگل دا ہے اور کیا؟ اے سارا او جنگل ہی۔ اے کون؟ ہاں، آباد تھیندی ویندی نال۔ ٹیکنالوجی ودھ ڳئی، لوگ جنگل آباد کیتی ویندے، جنگل کوں منگل بݨائی ویندے۔ تے سامݨے سارا وی جنگل ہے، جتنا وی ہے نا، سارا جنگل ہے۔ اے کنارے تے ٹریکٹر، تاں اساں کوں تہاکوں اے ٹریکٹر وی ݙکھا چھوڑوں، جیندے کافی کھاد لݙی ہوئی ہے فرنٹ تے، فرنٹ بمپر تے کھاد رکھے نے۔ ول ایندے درمیان جیڑھا خلا ہے، اتھاں وی کھاد پاتے نے۔ ول بیک سائیڈ وی کافی زیادہ بوریاں رکھیاں ڳئن۔ اے چیک کرو کتنیاں بوریاں، ماشاءاللہ۔ جناب، اے کتنیاں بوریاں ساریاں تقریباً؟ اے 22 ہن۔ بیک سائیڈ؟ اے 16۔ 16 پچھوں رکھے نے اور چھی اڳوں رکھے نے۔ تاں ٹریکٹر بالکل فل تھیا کھڑے۔ تھی کھڑی بغیر انجن توں، بغیر جنریٹر توں۔ تاں اے وی ساݙے کافی اچھی کشتی ہے، خوبصورت ہے۔ اے وی تھا۔